صبر اٹ تولنگ اور ننے ٹائم تننگ کہ ننا پروگرام ءِ، ننا کل سنگت آتے اور اینو نا دا تاریخی آ دے نن تو اوار دا خوشی ٹی شریک مننگ کہ نمے است انا حب اٹ بخیر اٹ اور نما منت دار اٹ کہ اول آن آخر اسکا جمنگارے اور توسرے۔ اوکان پد نن کہ کل کہ اسہ انتہائی بھلو پن اس، بلکہ کئی بھلو پن ہرا اسٹیج آ تشریف ایسنو، او ہیت کریر۔ اوفتا ہیت آتان ہندن اندازہ مسکہ، ای داسہ محسوس کریٹ کہ اوفتا سوچنگ نا ہرا قوت ءِ، او بھاز موناٹے، یعنی سوچرہ بھاز مونی اور ہیت آک پدی چلینگ ٹی ءُ۔ ہرا نن ٹی مختلف ءِ اوفتے ٹی کہ نن سوچنہ مون پدا ہیت آک بریرہ، اوفتا سوچ کافی زیادہ مون ٹی، لفظ آک پدٹ تینٹ فلو ٹی برسا کیرہ۔ اوفتا ہیت آتان پد ننا ہیت آتا کنا خیال پائے خاص اہمیت تو رہینگپرو، پھر بھی ای اینو سمجھوہ کہ نال کے نہ، بلکہ نا جہلاوان کے، بلکہ نا بلوچستان کے یا دا خطہ کے تاریخی، ثقافتی ہر لحاظ آ اسہ تاریخی ءُ دے اسے۔ ہرا ٹائم آ ای ایلو مصنف آتے، ادیب آتے انٹرنیشنل مطالعہ کیوہ، تو کنے اوفتا شعر آتو غائبانہ طور پر متعارف مننگ نا موقع ملک۔ او تینا لفظ آتے ٹی تینا شعر آتا، اوفتا ساخت ئنا، اوفتا حسن ئنا کل ئنا تعارف ءِ کیرہ، تو ہندن لگک کہ ای ہمو شعر ءِ ہناٹ تینا خن تیٹ خناٹ۔ آوار گاؤں آن اسہ شاعر اس حمزہ وری اونا مار رسول حمزہ توف، ہرا ٹائما میرا داغستان پنی آ کتاب ءِ لکھک، ہراٹی او آوار گاؤں نا حتیٰ کہ اونا ہمو اسہ اسہ قندیل نا کاٹم آ بڈ کروکا نیاڑی تا اسہ اسہ لوئی نا ہرا مہر و محبت اٹ تعارف ءِ کیک۔ کنے خبر اف اونا چہرہ امر اس ئس، وفات کرینے زندہ ءِ، لیکن ہرا ٹائم ای اونا کتاب ءِ خوانوہ تو کنے اسہ عشق اس مریک۔ ہندن ہی کنے نال تو عشق ءِ، دا سرزمین تو ہمو ہی عشق ءِ۔ ننا محترم چیئرمین مہر زاہد نالوی صاحب نا کتاب ہرا کہ ادب نا قدم ٹی، میدان ٹی پہلا قدم اف، امر کہ نن اولیکو پانہ، ہر ہیت آ پانہ کہ اونا اولیکو کتاب، دانا مطلب دادے کہ اولیکو ءِ، یعنی داکان پد کئی پین کتاب آک انشاءاللہ ننا کل سنگت آتا برو۔ چیئرمین صاحب تینا کتاب نا انتساب ءِ تینا ابا نا طرفا کرینے۔ ای اگر پاو، عرب نا صحرا تان بش مروکا متنبی یا فرزدق یا رسول حمزہ توف یا میکسم گورکی یا برازیل نا مینٹل ہسپتال ٹی داخل گنوک قرار تننگ داخل کروکا پاولو کوئلو تینا کلچر ءِ، زبان ءِ ہرا نمائندگی ءِ تسو، کنے لگک ہمو کل آتا مجموعہ براہوئی زبان نا صورت ٹی، ننے مہر زاہد نا صورت ٹی براہوئی زبان ٹی۔ پگہ نا تاریخ ٹی اگر کس اس حمدیہ کلام نا زیہا ریسرچ کرو، کوئی امتحان اسے ٹی کوئی پیپر اس برو، تو مہر زاہد نالوی نا ساخت اونا کس اگر تذکرہ ءِ کپ یا کہ ہڑمبو نا ہمو سرزمین ہراکا کہ او بش مسنے، اونا ابا محمد امین ہراکہ دہنو امین اونا ننے مار اس تسنے، ادب نا میدان ٹی اونا ہمیشہ تذکرہ ضرور چلو۔ اور کنکہ کنا سنگت آتے کہ the team کہ اسہ فخر نا مقام اسے۔ ہرا ٹائما سنگت آک پاریر کہ نن چونکہ کابینہ ننا دسمبر ٹی جوڑ مسس، 2 سال نن 21 نومبر آ شاشان ادبی دیوان ءِ کرینن۔ ننا دا موجودہ کابینہ ہراکہ اسہ سال ئنا سے، ہرا جلد تینا مدت ءِ پورا کننگ ٹی ءِ۔ سنگت آک پاریر کہ کتاب نا مون پاشی نا حوالہ اٹ کابینہ نا بدل مننگ آن پد پروگرام ءِ تخن، لیکن ای پاو نہ، بلکہ بروکو وخت اسے ٹی تاریخ ہرا ٹائما یات کیک کہ محمد امین نا مار مہر زاہد نالوی نا کتاب ہرا ٹائما اونا اولیکو کتاب نا مون پاشی مس، تو او دا نالائق نا سربراہی اور صدارت ٹی دانا ٹیم کرے تہ، تو دا کنکہ تاریخ ٹی اسہ اعزاز اس مرو۔ ہندا خاطرا ای دن کریٹ اور سنگت آک پاریر کہ جھالاوان ادبی کچاری بلکہ نا براہوئی اکیڈمی تینٹ پروگرام کرو، تو ای پائک نا ننا شروعات ءِ، نن تینا شروعات ءِ تینٹ کننگ خواہنہ۔ ہیت آک کافی زیادہ ءُ، است ہندن پر ءِ۔ تو مہر زاہد صاحب، ہرا ٹائم ای پاوہ اگر ایوارڈ ملو تو نال ئنا طرفان، جھالاوان نا طرفان ہمیشہ ایوارڈ نے ہنو۔ ہرا ٹائم جوڑی نا ایوارڈ ملو تو نمے ہڑتوم آتے ہنو کہ نما جوڑی براہوئی زبان ءِ ہرا شیرینی ءِ بشخنگ ٹی او تینا مثال تینٹ ءِ۔ نن ہمیشہ ہرا شاعر آتتون ملنہ، اسہ چنکو لکھاری سے ٹی ہم شاعر آک ننے ہندا انتے پارہ کہ ننے حمدیہ کلام یا اللہ تعالیٰ نا تعریف ٹی لکھنگ کہ کوئی کتاب اس مشورہ ایتک ہرادے نن خواننہ، ہراڑان نن لکھنگ کین۔ یعنی دا ہمو صنف ءِ کہ ہراٹی بھلا بھلا پنک، ہرافتا پنک تے ننا محترم آک ہلکو، بشمول محترم ننا کل ئنا قبلہ جوہر براہوئی صاحب۔ یعنی دا صنف ٹی داخسو ضخیم ءُ کتاب اس اینو دے اسکا اگر کس صنف کتنے، تصنیف کتنے، تو انتہائی مشکل ءُ شعبہ سے۔ دانا شرف ءِ ننے تننگ کہ نال جھالاوان ءِ ننا مشکور ان بھاز بھاز۔ ایلو ٹائم ءِ زیادہ ہلپرہ۔ سلطان احمد شاہوانی صاحب، محمد عالم براہوئی صاحب، ندیم گرگناڑی صاحب، تشریف اتوکا ننا کل استاد آک، رہنما آک، ننے شرف تننگ کہ داڑے بننگ کہ نما منت دار ان۔ جمعیت طلبہ اسلام اونا ٹیم تیبہ اول آن آخر اسکا شرکت کرینے۔ یوتھ ایجوکیشنل سوسائٹی اونا ٹیم شرکت کرے اور کودہ ایجوکیشنل ویلفیئر سوسائٹی کودہ کوڑاسک نا نمائندہ غاک بھاز مر آن بسر۔ او کل ئنا شکریہ۔ بی این پی نال ئنا صدر بسک، ننے ٹائم تس۔ جماعت اسلامی نا رہنماک داڑے تشریف ایسنو۔ تشریف ٹی وی تینا پورا ٹیم اتو اول آن آخر اسکا کوریج تسنے۔ مہر ٹی وی اول آن آخر اسکا کوریج ننے تسنے۔ براہوئی ٹی وی، ہنینا ٹی وی۔ اور بالخصوص امداد صاحب نا بھاز بھاز منت دار ان، نی درو آن لمحہ لمحہ نن تو نہ صرف موجود اس بلکہ مکمل تعاون کرے۔ اور پین انت پاو، ہیت آک کافی زیادہ ءُ، است پر۔ اور کالج نا پرنسپل، کافی بندغ آتے نن دعوت تسن، ہرا بسو ہموفتے ہم نن جاگہ تننگ نا گنجائش پیدا کننگ کتون، کافی بندغ آک معذرت کریسر، اوفتا معذرت خنتا۔ اسہ چنیکو آخر ٹی انت ئس۔ وخت ٹی اے زیبدارا اسٹہ تو آتشا۔ وخت ٹی اے زیبدارا اسٹہ تو آتشا۔ است ٹی خاخر کہ لگا، چہرہ اس مسک ہنا۔ ہندن دا زندگی او دا حسن گم مرورک۔ آدینک ٹی امر کہ تصویر نا سلیپک۔ آزادی نا نی کوشش کر، دا یقین مرے نے، نت دوتے اٹ ہُرے اسکا زنجیر نا سلیپک۔ ہندا ہی منہ بندے ای تینا چیئرمین نا نظر کننگ خواہوہ، ٹائم کافی زیادہ ءِ، نن ارادہ کریسٹ کافی زیادہ ہیت کروٹ۔ ننا بروکا کتاب آتے ٹی اسٹ تو گلدستہ نال ہرا انشاءاللہ تکمیل نا مرحلہ آتے ٹی ءِ۔ اوکا علاوہ ننا اردو ٹی، براہوئی ٹی کئی کاریم کریر ہراکہ بکرینگوکو۔ ننے اسہ ہندنو بھلو اینو موٹیویشنل یعنی حوصلہ افزا اسہ گڑاس ننے ملانے کہ اسہ بندغ اس اسہ بالکل بے پن ہلنگوکو دیار اسے آن بغیر کس ئنا سفارش اور بغیر کس ئنا انتان تینا حق it the انتے حاصل کرینے، نہ صرف تینکہ بلکہ تینا علاقہ کے کہ ننے دا شرف ءِ، دا بھلا بھلا تو تولنگ نا تسنے۔ تو نن کونا بندغ آک بھی پگہ تینا حق اٹ بغیر کس ئنا سفارش آن ہندا شرف ءِ کتاب تصنیف کننگ نا ہلنگ کینہ۔ آخر ٹی براہوئی اکیڈمی نا انتہائی منت دار ان، ہرا لمحہ لمحہ داٹی کاریم کریر تو براہوئی سر، اللہ تعالیٰ نا مغفرت کے۔ او تو پہلا ملاقات ننا میٹرک نا امتحان تا دوران ٹی مس، ہراٹائما کنے خبر تما کہ دا بھلو مصنف اسے تو نن حیران مسن، اونا the down to earth, یعنی زمین نا زی آ رہینگوکا، زمین آن خڑک انگا بندغ اور داخسو عالی شان انسان اس۔ اونا محنت آک، اونا نظر کرم ننے آ، the chairman صاحب نا زی آ نن اینو دا انتے سر کرینن۔ نن تینکہ شرف اس سمجھنہ کہ مہر زاہد نالوی نن تون ءِ۔ ای پاوہ کہ مہر زاہد نالوی بروکا وخت ئنا جوہر اف، بلکہ مہر زاہد نالوی ءِ تاریخ تینا وخت ئنا مہر زاہد نالوی حساب کرو۔